بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ پروگرام مٹھیاں گلاں نال تساں نا اپنا میزبان لالا فاروق حاضر خدمت ہے۔ اچھا دوستو، زندگی نیاں بڑیاں بہاراں تساں وی تکیاں، اللہ خیر کرے، لالے فاروق وی تکیاں۔ لیکن بے شمار جگہ پر تساں تکیا ہوسی کہ کوئی کم اگر نہ ہونا ہووے پیا، تاں آخنے نے بھئی کوئی جگاڑ لائی لیساں۔ اچھا جی، جگاڑ سی نا جیڑا، بالکل یعنی کہ جیڑا کم نہیں سی ہونے والا، اس کی بڑی خوبصورت اور بڑی عقلمندی نال توڑ نبھانا، اس کی جگاڑ آخنے سن۔ اج میں بہوں ساریاں دوستاں احباباں نال ایہہ گل کرنا چاہنا کہ اس وچ کوئی شک نہیں ہے، تساں وی زندگی چ بے شمار جگاڑ لائے ہوسن، لیکن جیڑے اج میں تساں کی جگاڑ دساں، تساں ذرا انہاں کی تکی کے حیران وی رہسو، پریشان وی رہسو، تے نال پھر سچی گل ایہہ ہے کہ تساں انہاں لوکاں کی، انہاں نے موجد ہے جیڑا، یا جس بندے ایہہ جگاڑ پہلے ابتدا چ لایا ہووے، اس کی داد دتیوں بغیر وی نہ رہن لگے۔ تساں نا دل کرسی کہ اس بندے کی داد دیاں کہ چلو کم از کم جگاڑ لگائی کے تے کم تے ٹوری کندا سن۔ آؤ تکنے آں اے اگے ویڈیو۔ اچھا جی، ایہہ تکنے آں بھئی دروازے نا کنڈا ٹٹی گیا، کنڈا ٹٹنے تو بعد اس نا موٹر سائیکل نا جیڑا رسا سی، او اس کی آئی کے پائی کے دواں موہراں چ، تے بہترین دروازہ بند ہوئی گیا لاک۔ اے تکو جناب بھئی چارجر ہلنا سی، بلنک کرنا سی، مڑ تھوڑی کہ جناب چارج صحیح نہیں سی کرنا ٹیلی فون۔ تے مسے مسے جیڑے بوٹ لائے سن اس جنے اس طرح کیتا ہوئے بوٹ، تسمہ بہترین جیا بنی کے تے نال چارجر نے لٹکائی چھوڑیا۔ اچھا، ہن جس ویلے نا اے لگے نال، تے مزے نی گل ہے کہ چارجر بلنک کونے کرنا پیا، بہترین چلنا۔ اے تکو جناب ٹینکی ایویں جے پئی ہوئی سی کوٹھے پر، تے اچھا، اس اس طرح کیتا بھی سوچیا بھی بچیاں واسطے نکی جی ٹائلٹ کدے بنائی چھوڑاں، تے زیادہ بہتر ہے، بہترین فرش پائی کے بہترین ٹائلٹ بنائی چھوڑی اس جناب، خوبصورت ہوادار، اپروں وی ہوا لگنی ہے، دروازہ وی کدے کھولو تاں وی بہترین ہے۔ اسے طریقے نال اساں لگے جلنے اس منجیاں آلے کول، تکو وی منجیاں اک دکاناں وچ چکے دوئی پر جلیا، رستے چ پولیس آلیاں وی روکی تے انہاں یار باقی تے چھوڑ، تو وچ بیٹھا کس طرح ہے؟ او تے کہانی اساں کی دس، وی اتنیاں منجیاں لدی کے اک سٹوکرے پر تے تو ٹری پے، تو کس طرح بیٹھا ہے اس وچ، اے سمجھ نہیں اساں کی آونی پئی۔ اسے طریقے نال اے تکو جناب وی ٹوٹی، ضروری ہے وی اس کی تبدیل کروانا۔ اپر ایہہ چابی پھسائی ہے تے بہترین کھلی جانی ہے، بہترین جناب پانی وی آونا ہے۔ مڑی کے اسے طریقے نال نال پر کری چھوڑو تے او بند وی ہوئی جانی ہے ٹوٹی، کوئی پانی ضائع وی نہیں ہونا پھر۔ یعنی کہ آن اور آف کرنے واسطے بہترین طریقہ بنی گیا، چابی وی فالتو سی۔ اے تکو جناب بوٹ گھر پیا سی، فالتو بوٹ۔ اچھا، ہے وی او گوریاں آلا سی بوٹ، اس کی پرنالے نے تھلے لایا، ہن بہترین طریقے نال پانی نالی چ ہی جانا وے، یعنی کہ اگے پانی ڈلنا کوئی نہیں، جس طرح اگے ضائع ہوئی کے تے او پار چھڑکا مارنا سی، ہن اے ڈلنا کوئی نہیں ہے، بڑے باعزت طریقے نال اے پانی وڈی نالی ہے جیڑی اس نے چ لگا جانا وے۔ اے نواں جگاڑ تکو جناب بھئی ہیلمٹ گھر پیا جی ہے وے، تے جنانی کدا آکھیا ہی ہے بھئی پیاز چھلی چھوڑ، تے اے ہیلمٹ پائی کے چھلی کنساں، اس مارے کہ اتھرو تے نہیں نکلن لگے، کم از کم جلے اتھرو نکلن تے لوک آخنے نے خرے جنانی ماریا ہوسی سے۔ لہذا اساں سوچیا وی کیوں نہ اے جناب ہیلمٹ پائی کے تے بہترین طریقے نال جیڑے نا او پیاز سارے کٹی کے تے دیو گھر آلیاں کہ گھر آلے وی خوش تے آپ وی خوش، او جیڑے اتھرو سن او وی نہیں نکلن لگے۔ مشیناں چ پانی نہیں سی پینا، ٹوٹی نکی لوائی چھوڑی نے۔ اساں جناب کیٹلی چکی، اندروں قہوہ بنانے لئی او تھلے رکھی، کھولیا اپروں ٹوٹی کی تے اگے پیپ جیڑا اس نا او بہترین کپڑے آلے دھونے آلے چ پانی پینا پیا اور بہترین کپڑے دھونا ہونے۔ ضروری ہے وی پیپ نواں منگائی کے تے پھر خرچے کراں تے اتھے لاں؟ تے نہ جی نہ۔ اے تکو جناب بہترین کرسی سی پئی وی تے ٹاؤ ٹار نہیں سی بننی، بیٹھکے نی۔ اے جناب چکی کے تے اپر رکھی ہے، کرسی نال جوڑی ہے، اپر ٹیلی ویژن رکھی چھوڑیا۔ ہن اے بالکل جس طرح امیراں نے گھر LCD نہیں ہونی، بالکل ہی اج رزلٹ دینی ہے پئی، بہترین نظر آونا پیا جناب۔ اے کوئی فکر فاقہ نہیں ہے۔ اے تکو جناب بھئی چارجر لانا سی تے او آخنے جی ہے بورڈ ہی کوئی نہیں، اکا بورڈ ہے تے لیڈ نکی سی۔ سوچیا بابے نا بھئی چھوڑو، جانا کدھر ہے، اتھا تھلے بہی کے تے سرے پر رکھنے موبائل تے لیڈ پوری ہوئی جاسی۔ بالکل جناب پوری کری کندیاں نے۔ اے تکو جناب مچھر بہوں ڈاڈا سی۔ آئے ہائے ہائے، کچھ نہ پوچھو، دروازے چ پھسایا اے رینچ، رینچ پھسائی کے تے اگے او لائی چھوڑی اے جلیبی۔ ہن مچھر دساں کتھا جاسی۔ کہ اے وی جگاڑ اک ایسی وی، لایا تے ہے نے فلٹریشن پلانٹ، لیکن باہر پانی جیڑا سی، او تھلے وڈا کولر کس طرح بھراں؟ ہن بہترین طریقے نال تھلے کولر رکھو، اپر بوتل جیڑی سی پانی آلی، او رکھو، تے بہترین پانی کولر بھرنا ہونا وے، کوئی فکر فاقہ نہیں رہیا بھئی، فلٹر والا پانی آئی جانا وے۔ اسے طریقے نال جناب من، اے تکو کہ اے جی فوارہ خراب ہوئی گیا یار، اور اتھے اپر بالٹی لٹکائی، اس کی بور کری کے، پرانی بالٹی سی پئی ہوئی، اس کی بور کری کے بہترین فوارہ لگی گیا جناب من۔ اس نے چ نہاؤ، دھوو، موجاں ہی موجاں، یعنی کہ او فوارہ جیڑا قیمتیاں نال اس تو بچت ہوئی گیا، فوارہ لگ گیا۔ اسے طریقے نال گرمیاں آئی گئیاں، اے ٹوکری جناب من ہونی ہے نا، اپنا سبزی کپنے آلی، او بالکل جناب من اس نے سبزیاں کپی کے رکھنیاں، اس ٹوکری چ پاؤ برف، تے فوارے نال لٹکاؤ، پانی چھوڑو، ٹھنڈا یخ بہترین پانی، نہاؤ، دھوو، ہائے ہائے ہائے، موجاں ہی موجاں، اس وچ کوئی شک نہیں ہے۔ اسے طریقے نال دیکھو کھوتا گاڑی، ہائے ہائے ہائے، رکشہ جلے خراب ہوئی جائے تے کھوتا تے نہیں خراب ہونا، بھاویں جی جناب من وزن زیادہ لدی چھوڑا۔ خیر، اللہ پاک تساں کی خوش و خرم رکھے، اللہ پاک اجر دے۔ اسانے واسطے تھوڑی دیر آئی جانا لالا فاروق پروگرام مٹھیاں گلاں لے کے۔ ہن دیو اجازتاں، اللہ سوہنے نے حوالے۔